نظم کے ای عنوانی منا مریخ بندنا چے کشتے نظم چوشیں کہ چرودرت کی نیمگا سپاہیان لشکرے چٹاسنی سستگا چرودرت کی نیمگا سپاہیان لشکرے چٹاسنی سستگا و جنگ جیگ بند جم کیا چ ظاہرہ ای بندنا مئیو کیں چوک جیڑگا ایتاں کجیں ادا سبزگا چ پیشتر سپاہیانی جابواں چ تیر سبزگا ایتاں امید چو نزوریں دستہ لرزگا ایتاں امید چو نزوریں دستہ لرزگا ایتاں دا حکم بیت ای بندنا سپا کتے ہزار تیر بزگیں تیاب سینگا جتے منا مریخ بندنا چے کشتے